سائو جمعو سمجهو ٿا؟ جتي مايون سايون ٿين. ها، سمن ٽالهر مري ويو. سمن ٽالهر گذاري ويو. جتي جيئرو تتي شادي ڪونه مليس. پاڻ ويچارو سڪي سڪي مري ويو. هاڻي جيڪي پنهنجي شادي ڪونه ملي ته مرڻ کان پوء وري پراين جا پيٽ پوسڻ لا ڪري. انڌي قوم برسر. سمن جا ڪونه ٿو پٽ ڏئي. اها مڙسي مجاور ٿا ڪن جيڪي اتي ويٺا آهن نه. اها مجاورن جي مڙسي. مون ست سلام باسيا آهن، سانجهي سائو جمعو هل. مڙيو آئون رول پاتر هڻندس، آئون وهابي، آئون وري هلان سنبنڌ. اٽڪل پاتر هڻندس، پٽ مون کي الله ڏنو آ. اي مئا ڏاهو ٿي ويان، تون ڪو اچي ڦريو آهين. مون باسيا آهن سلام، نه ته ٻچو مري پوندو ني. هل، جي ڪونه هلندو ڀلي مر. مڙس ڪرو کڻي ڍنگ تي مائي ڇا ٿي ڪري، هيڏو مرچ. ڳاڙهو مرچ هيڏو کڻي ان ننڍڙي معصوم ڄاول ٻار کي پويان مٽائي هلي. ٻار جا ڦل. هو جو ڪرو کڻي اچي ته ڇورو ٿو مري. ٿورو سو ڳاڙهو ٿي ويو آهي. ڪي توکي چيم نه ته هل سمن تي، نه ته مرندو ڇو. هاڻي ڏس پٽ جي حالت. هاڻي پيء ڏٺئي واقعي ڇوري جي حالت، ڇورو ڀڄ هاڻي مري ٿو، ساهه ٿو ڇڏي ٿو. چيائين نه بابا تو ڀلا هاڻي ڀلا پوء سنڀر ته هلو. ڀايو ٿيو. ان ڪري ته الله جي قرآن ۾ چئي آ ان ڪيدڪن عظيم، عورت جو مڪر شيطان جي مڪر کان به وڏو آ. هاڻي ٿي مڙس سنڀرو ٺاهي مائيء کي وٺي هاڻي نڪتا آهن گهران وڃن پيا سمن سرڪار تي سلام ڀرڻ. مائي آر ڪري مرچ ڪڍي ڇڏيو، ڇورو ماٺ ڪري رهيو. چئي ڏٺي مئا رڳو اڃا نڪتو ئي تيسين اڌو لاڙو چڱو ڀلو. اهي ٿي اٽڪل.